نامراد، میں تیکوں ہݨ اتھاں ݙٹھی امدا۔ توں کیا بلا اتھاں پڄ ڳئی؟ میں تاں اتھاں ݙٹھی امدی، میں پچھلے 3 گھنٹے توں اتھاں ٻیٹھاں چا۔ نہ وے نہ، میں پاڳل ہاں؟ میں تاں کیا پتا توں پاڳل ہیں۔ میں تیکوں ݙٹھے۔ یا تاں او تیݙی ہم شکل ہے۔ میں تاں کونی پتا یار، ونڄ، میں انتظار تے لینا پیا بندے دا، ونڄ۔ نہ اٹھی، آ میں تیکوں ݙکھالاں۔ چل، چل ݙکھا۔ او بس پنے ودوں، پنے ودوں۔ کتھاں پنا ودی، میں تاں ݙکھالاں۔ ݙکھے نا میں تیکوں تیݙی ہم شکل۔ اے ݙیکھاں ہے۔ رت میں تے توں کھوتے دی شکل نہ۔ اے جی نکمی اولاد ہے، سویلے دا سݙ تے آیا، پتہ نہیں کیا کریندا پئے۔ ہم آ تھوڑا جیہا کم کروا گھن۔ ونڄاں تاں سہی، کوں ݙیکھاں نامراد۔ گرمی ہے اتنی۔ سویلے دا جو میں تیکوں سݙ تے ڳیا جو کم تے ڄلݨا ہے، موبائل لڳا پئی۔ نامراد، تیکوں حیا شرم کونی پیو دا؟ ہاں؟ اٹھی کم تے ڄل۔ بس یار، میں تنگ آ ڳیا۔ میں خودکشی کریناں۔ سکون دا 5 منٹ موبائل ہی نہیں چلاوݨ ݙیندے۔ کیا آہدا پئی؟ خودکشی کریناں یار۔ ہک منٹ لک۔ میکوں ملا تے میݙے مکالا ملان کے کیا آکھدے پتہ ہے۔ اے پتہ لڳا۔ میرے بھائی، خودکشی کرنا حرام ہے۔ اسلام اس چیز دی آپ کوں اجازت کونی ݙیندا۔ ٹھیک ہے میرے بھائی، جنہاں دے ماء پیو ہن نا، سویرے کوں اٹھی تے انہاں کوں ݙیکھ گھنن نا، تاں انہاں دا حج تھی ویندے۔ سمجھ آندی پئی نا میرے بھائی؟ تے آپاں کوں چاہیدا ماء پیو دے فرمانبردار بݨݨے چاہیدے۔ انہاں لو ونڄ تے پچھ جنہاں دے ماء پیو کوئی نہیں۔ اے کیا ہے؟ پٹرول ہے، مرنا تے تھی پی تے مر، دور ونڄݨ دی کیا لوڑ ہے؟